اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ناظرین کیا حال ہیں طبیعت سے ٹھیک ہے میں ہوں تھوڑا ہوسٹ جمشید بلوچ سانے تے پہ بلوچ ٹی وی جنہاں سارے چینل نو سبسکرائب نہیں کیتا او سب تو پہلے اپنے چینل نو سبسکرائب کریں لائک کریں تے شیئر کریں اج اساں تھارے کن گنا پیور پیور نیلی راوی دا برانڈ دوجا سو تیار کپن جھوٹی مٹ مٹ دا تھان لگا ہویا خوبصورت ہوانے نال خوبصورت قد قامت تے پٹھے پٹھے نال 10 تو 15 دن لیندی ہے جس بھائی کو ضرورت ہوئے سارا نمبر سکرین تے شو ہو رہا ہے اس تے سانا رابطہ کر سکدا ہے تے مالک دی ڈیمانڈ ہے 2,50,000 اینڈ تے آخری یہ ریکویسٹ ہے جنہاں سارے چینل نو سبسکرائب نہیں کیتا اپنے چینل نو ضرور سبسکرائب کرو لائک کرو تے دوستاں نال شیئر کرو ویڈیو دا اینڈ کریں اس دوران کہ پاک فوج زندہ باد پاکستان پائندہ باد ਗਾ ਤਾਂ ਘੇਨਾ ਸੰਤ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਅੱਛਾ ਖੰਡਾਣਨ ਮਾਂਜੀ ਮਿੱਠੀ ਨੰਗਾ ਲਾ ਤਾਂ ਖੁਦਾ ਦਾ ਨਾ ਇਹ ਖੰਡਾਣਨ ਖੰਡਾਣਨ ਕਰਕੇ ਦੇ ਵਾਸਾ ਰੇੜਾ ਨਾ ਫੇਰ